حجی زکات اینجا رکن اسلام یه می رکنش خلاف کرسا و کافرون او کافره ایت پر بنی الاسلام علا خمس شهادت اللہ الہ الا اللہ و ان محمد عبده و رسوله و اقام الصلاة دویم شن نماز و ایتاء الزکاة دویم شن زکاة و صوم رمضان پچو رمضان یم چه رکن یم چه ایسی درجس پر یوس اسلام تو ارکان و مزکونی خلاف گیچه فاوا کافر اس کے خلاف ابو بکر جہاد کرے گا كل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم ألف بين قلوبهم وأصلح ذات بينهم وانصرهم على عدوك وعدوهم اللهم لعن الكفرة الذين يصدون عن سبيلك ويكذبون رسلك ويقاتلون أولياءك اللهم زلزل أقدامهم وانزل بهم بأسك الذي لا ترده عن القوم المجرمين اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار تمام حمد الثناء تعریفات و تحمیدات و تحلیلات بی تسبیحات ششوبان اللہ تعالیٰ یس اللہ تعالیٰ خالق کائنات مالک ارض و سماوات بے سن بے شمار درود و سلام بردات اقدس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایم اللہ تعالیٰ مبعوث کر خاتم المرسلین بنوے اور یمن کن اللہ تعالیٰ نازل کر قرآن مجید اس قرآن مجید ہدایت چھو اس قرآن مجید رحمت چھو اس قرآن مجید شفا چھو بندے مومنن ہندی خاطر یس قرآن مجید وت ہاوان تحت وت کن یت ونان صراط المستقیم اور صراط المستقیم دعا مسلمان کران ہر نماز ہنز ہر رکعت اندر یس تہ نماز چاہے یہ واجب چاہے یہ نوافلو اندر نماز آسی ہر نماز اندر یہ ساری کھوتہ عظیم دعا اللہ تعالیٰ سنز بارگاہ من مسلمان کران سہ کران اہدنا صراط المستقیم پروردگارا مے ہاو سہ زبان شیخ الاسلام ابن تیمیہ علیہ الرحمہ فرماوان روئے زمین اس پر اگر ساری خود کا بڑ دعا سچی ہوئی
اگر ساری خود کا عظیم دعا چھو یس بند کرے اللہ تعالیٰ سچی یہوی اہدین السراط المستقیم پروردگارا محاو سزوا پروردگارا مکار ہدایت سزوات پہ مکار ہدایت سزوات کنکار میں ہدایت ساری خود بر دعا یس اللہ تعالیٰ ہن اورے بند ہیچنے اللہ تعالیٰ ہن اورے مسلمان ہیچنے یہ تُہ میں ساری خود قریب اوشو تُہ کیا اوشو ونان تُہ جو ونان اہدنا صراط المستقیم پروردگارا ساری حاصل قصوات صراط الذین انعمت علیہم تمن لوکن ہنز وقت یمن پر سے انعامات تھے صراط الذین انعمت علیہم یمن پر انعام اللہ تعالیٰ ہن کو تم گئی نبی تم گئی شہید تم گئی صالحین صراط الذین انعمت علیہم سو جماعت یس اللہ تعالیٰ ہن انعام کور سو چھے گڑنی جماعت دنیا سے اندر پیغمبر ہن جماعت ایمان ہن گڑنی پیغمبر چھے حضرت آدم علی نبینا علیہ السلام یس اللہ تعالیٰ ہن مچ پیٹھ پود کور یس اللہ تعالیٰ ہن مچ ہن بنو آدم علی نبینا علیہ السلام اور ملائکن قرن حکم تو اکریو سجد آدم علی نبینا علیہ السلام فسجدو ساری قرسی اللہ ابلیس ابلیسن قرن سجد کے ابلیسن اس زمینی پہتی واریا عبادت کرمز آسمانن اندر تی واریا عبادت کرمز عرشز بروکن تی واریا عبادت کرمز واریا ہستائمز عبادت کرمز مگر یہ جو حکم گو تو کریو آدم علی نبینا علیہ السلام سجد ایمون انا خیر منہو بشوس امسن خود بہتر خلقتنی من نارن چبانوتز بن نار بیٹھے و خلقتہو من تین یہ قرطن مچ بیٹھو یتوی دعویٰ کرن اوس نظام عبادتی قر اللہ تعالیٰ ہم تبدیل یہ عبادت کیا جو اس کران ابلیس یو اس دبان بوات ہاو جنت اس اندر مگر جنت کون چھو جنت چھو آدم جنت چھو اللہ تعالیٰ سن یذکر انام آدم علی نبینا علیہ السلام اللہ تعالیٰ ہن بلا کنی عبادت کان سجدین کان تسبین کہن چیز نہ تلن تو دگو ان جنت سندن تو مجھے میون جنت یا بکرن دکھل ہم سوئی گئیز دکھل ہمی سواجن لانت اور قیامت استائی قرن سو لانت ملعون تہرون یہ عبادت اللہ تعالیٰ سنجس بنائی مجھے چیز اس پر چھو رب سن حق آت پر کان حق جتاؤن یا سا شد میون عبادت کس گرور اس پر یہ چھو رب اس پسند یا بہتر آسنے کس گمان اس پر
زامس پہ کہاں کر دعویٰ یہ میرا ہے یہ غلط ہے اشکر حکم آدم علی نبینا علیہ الصلات والسلام یا آدم مسکن انت وزوجک الجنت اے آدم ست چون خاندارین گسو داخل جنت اس قلو منها حيث رغدا یدی تو خوش کری تدی کھیجو ایم جنت من جنت سوری تو بجوان سوائی یا جائی قریب گزیو نکی ولا تقربا هذه الشجره اس درخت کے قریب مت جاؤ اس درخت کے قریب گزیو نکی وہ گڈنک اس چیز میں ون اس اوتان اللہ تعالی حکم کتا عبادت کرے ابلیسن کتا سجدہ جسائی تیم کتا اس تیم کرمت حاصل تیم بس ہر کان کام کرمت مگر انسان سجدہ خطر یوز گڑنک حکم آو سو آو منع سانو گڑنک حکم سکار کیا امر آو نکے منع رک جاؤ رکنا ہے یہ کلیس قریب گز جنت کیا گو منع گرنیک حکم یوز جنتس اندر آو سو گو منع یعنی تحریم حکم النہیو یقتدی التحریم نہی چھا تخاز کران تحریم یعنی قریب گز جنت کیا گو حرام حکم کر گرنیک نفذ اللہ تعالیٰ آدم علی نبینا علیہ الصلوۃ والسلام گڈن حکم کو توے فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتق محارم اللہ اللہ تعالی سنن محارمن اجو خوتان حرام اس قریب گزیو نکی تقن اعبد الناس دنیا اس من اگر ساری خود بور عبادت گزار بنون چھ سو اس سوئی اس حرام اس قریب گچھ دنیا اس من ساری خود بور عبادت گزار کی یوس زیاد نفل کر مگر حرام اس تے یت امت اس من یا دور اس اندر اج زندگی بسر کران چھ ایکس مسلمان اس اندر چھ حرام اس پٹ چھ یا زندگی ان اخر گزاران عبادت أمس زندگی اندر جو حرام تو حلال جمع گو منع رکن رک جاؤ وہ شو زندگی عبادت تو ساری خود اہم پہلو یوس چھ سچ رکن سن کرن کے کمال چھ عبادت کرن کے کمال چھ حرام نش رکن جنت اوس یوتا وسی جنت اوس یوتا بڑ مگر یمنش منع کرک آدم علی نبینا علیہ الصلات والسلام اس تمہیں نہیں شروع کیا تک نہیں گوز کو سار بھی خود زیادہ عبادت چھے وما خلق الجنہ والانسا الا لیعبدون میں کر جن تو انسان پاد صرف تو صرف پنی عبادت کھت عبادت اخ تعریف چھو شیخ الاسلام ابن تیمیہ علیہ الرحمن یمس دنیا عالمی دنیا ساری سکالر ونان چھ علماء ونان چھ یعنی ساری خود زیادہ یس انسان ونیک تان دنیا سمجھ آو کین فلسفر او اندر سکالر او اندر تھیالوجسٹ او اندر یس نو ساری خود زیادہ سمجھ آو ونی کین یمس عقل نے ونی واتان چھ انسان کین سو شیخ الاسلام علامہ ابن تیمیہ خط پی ایچ ڈی حاصل کرمز کنس شیخ الاسلام ابن تیمیہ علیہ الرحمہ سن استدلالات
تمسون فهم تمسون فراسة تمسون فلسفة تمسون تيولوجي يك نم سموجي كيا ونان كيا ونان كيا سورة إخلاص تفسير قران قران شو شيخ الإسلام ابن تيمية عليه الرحمة فرماوان عالم دنیا ہس یت پر اتفاق چھو کہ ز کنیا ہسا ٹکرے تم سے دراو نار گو دنیا اس من گڈنک پد باسا ہک ونیت یمو دیو کنیو مز کوش نار اس مت تو ماد اس ونیک تان چھن دنیا اور ویت نفراش خرا گسان ابن تیمیہ اس خلاف گویا کہ ساری خود زیادہ یت پر عبادت اصل جندس اندر تھی گو سو گو نہیں چیز نش رکن ابن تیمیہ فرماوان عبادت مطلب یہ گو اخ مانا عبادت یہ کہ اللہ تعالیٰ احکام ون تم بجا ان یم نش رکن تم نش رکن گو عبادت اگر تو ایک وان چھوٹس مز عبادت کیا گو عبادت ہسا گو یم چیز نش اللہ تعالیٰ رکائی تم نش رکن عبادت یم یہ ون کرو تہ کرن عبادت مگر رکن چھ لازمی رکنا لازمی ہے رکن خاطر چھ یہ کہ مے چھن طاقت مگر کرن خاطر چھ ثانن طاقت کان عبادت کرہا گو بروزا نماز مز کھڑا مگر حقت چھم نہ کہ ہمت چھم نہ کہ کھڑا روزن رب ونا بے گو عبادت چھ کرن چھ استطاعت استان مگر رکن چھ لازمی رکن چھ لازمی رکن چھ لازمی الا کہ اللہ تعالیٰ ترائے کنجائے پانے یل کان چیز سگو الضرورات تبیح المحظورات اگر امس باس جان خطر بعض اوقات تیل ترائے رب پانے ضرورت مطابق تمس شریعت یل کیا جان بچاؤ سات نتن کن کیا حالت اس حرام کر ونن چھ یہ کہ یہ رکن یس چھ رکن زندگی ہند اہم ہے اس چھ رکن یہ رکان چھا نچھا رکان زندگی امس بریک چھا نچھا یہ نہ انسان اس بریک ہی فیل آج گمت یا اس پکانی یوت یا اس کھوانی یوت یا اس چوانی یوت یا اس شہوت سی یوت سی امس آسان اوش کے آزاد امس آج جسم کے آزاد امس آج خیال کے آزاد یہ چک کرن خطر کر اللہ تعالیٰ انسان زتن ورین اندر زندگی دہ وری وہ وری تر وری ژتجی وری پنژہ وری شیٹ وری یمن ورین اندر تھون اخ اخ ریت اخ کورس دوم پوچھا تہ چھ رکنی کن کین چھ رکن تہ چھ رکنس چھ ونا سیام تہ چھ رکنس چھ ونا سوم تو چھ سوم ونا الامساک الامساک عن الشیء کون تی چیز نش رکن چھ ونان سوم عربی اس اندر مگر شریعت اس اندر یہ ونان چھ اس نا سوم سوم یوز گو سو گو الانساق عن الاکل والشرب کھانے پینے سے رکنا کھانے سے رکنا پینے سے رکنا بی زبس نکاح آسن من کو نکاح تم اخس نش نزدیک گھن رکن من طلوع الفجر طلوع فجر پہ الى غروب الشمس اوتان رکن کیا ہوج رکاو نہ آدم علی نبینا علیہ الصلوۃ والسلام اس ون تمس کل نفی تو مین ہا جمیع تو گچو نبر نیرو جمع سر کیا ہوئی نتا ہے اس کروز ٹیسٹ یہ میان امت یہ مسلمان یہ کلمہ پران چھ کلمہ ساری خود اہم جز چھ رکنا یہ رکان چھا یم کن کہیں امی خود دیمو ٹریننگ کورس یمن ونو تو رکیو صبح پہ شام کھین چند
شهوت غني نش اون چیز نش رکیو تو گو ماه رمضان چ ہچنا وان گڈ نک چیز الامساک اور امساک رکن نہیں یہ چ عبادت اہم جز داخ تعریف چ کران امام ابن تیمیہ علیہ الرحمہ عبادت العباده اسم جامع لكل ما يحب الله ويرضاه تحت كان سجيز اسم جامع يعني جامع ناوش عبادت عبادت چه جامع ناو يعني اندر يوان چه تمام كم چيز يمن الله تعالى پسند كري يت پر الله تعالى رائز الله تعالى چه رائز يشنو ما پتا كي پانے چھس بہ مسجد مز راتس بہت عبادت کران اتھ پہ چھا رائز نہ چھا رائز یہ چھس بہ ڈسائڈ کران یہ چھس مے ڈسائڈ کرن کی ایشو کرن شریعت از ڈسائڈ ایشو کرن قران از ڈسائڈ ایشو کرن حدیث از ڈسائڈ رب کت پہ چھ رائز بعض اوقات باس انسان چھ عمل صالح مگر رب اس نے رائز اتھ پہ یہ اس بدعت بعض اوقات باس انسان اس بوچھس یوتا گناہگار میون بوجھ نہیں ڈائریکٹ اللہ تعالیٰ کی یہ ترائے مز باغ وسیل یہ بنیا شرک یہ گو اسلام مزے خری کیا پان کر ڈسائڈ بے کیا کر امس پان کر ڈسائڈ کی امس کر ڈسائڈ شریعت ٹھیک ہے ٹھیک ہے کرنا کیا کرنا کرنا کیا ہے کیا نہیں کرنا ہے یہ اسلام ڈسائڈ یہ لوگ عبادات کران مگر پن مرضی پہ پن مرضی پر عبادات کرنی سے حرام عباداتوں نش تش رکن کہیں عبادت اس جنتس مز آدم علیہ نبی نے صرف اوز روزدار سا ولا تقرب هذه الشجره اس درخت کے قریب مت جاؤ فتكون من الظالمين اگر سے اس نزدیک ہو تو بنک ظالم سو گو اس نزدیک سگو اس نزدیک تم سگو اشون کل نحبی تو منہا جمیع تو نیرو سری نبر یل نبر درا اگر دنیا اس میں وچو ساری خود زیادہ سائیکالوجیکلی کس اسے ڈسٹرب دنیا سائیکالوجیکلی یعنی مایوس کن حالت یہ بھی ساری خود لاس یہ بھی ساری خود لاس گو یمس روح کہاں چیز اور سو چیز عظیم چیز سو رو صرف آدم علیہ نبی علیہ السلام یس جنت مزا نبر کرنے یوتا ڈسٹرب آشن ام ساتھ کرنے یہ چھ ہر زندگی ہوں ہر لمحہ انسان دپان ماہ رمضان اس اندر پران اللہم انی اسألک الجنة پروردگارا بسے جندک سوال کران آدم علیہ نبی علیہ السلام سے پڑھ ونک دائن قیامت استان روز اللہ کران اللہم انی اسألک الجنة پروردگارا بسے جندک سوال کران یوز جنتس مستراؤنا آپ پتا نیبر کرن کوئی ڈسٹرب آشتے مگر امی پتہ تہ گئی نہ یقین امس ربس پہ کام امون دپون اگر ونکس مے اخ کا اہم چیز کرن چھ بعد اوقات چھ کنی چیز نش اللہ تعالی محروم کران انسانس مگر یہ محرومیت چھ ابدی آسان کی آدم علی نبینا علیہ الصلوۃ والسلام سمجھ یہ شان ابدی یہ محرومیت کی میں کیا پز میں کام توے چھ علامہ ابن قیم یس شاگرد اوس علامہ ابن تیمیہ علیہ الرحمۃ سوچ الوابل الصحیب اس اندر یستم ذکر الہی است ساری خط اہم کتاب یہ چھ کران دعویٰ ہے پھلون چھ یہ ذکر کران تم کور یہ سوری تصوری ختم اتھ من اخ باب گنان علامہ ابن قیم علیہ الرحمہ باب گنان عجیب باب گنان گناہ ہسا بنی جنتک سبب
نیکی ہسا بن جہنم اکسا ام پچھو انا قول فرمانان شو صرف ہسا ایش ونان صرف الصالحین ایش ونان رب معصیت رب معصیت وار یا خطا انسان سن اورثت ذلن و انکسارا وار یا گناہ تم یمو سوت انسانس وار یا خطا تم یمو سوت انسانس اجز تے ندامت پود خیر من طاعت تم گناہ تم خطا تم غلطی سے بہتر تم عبادت او نش تم اطاعت او نش اورثت عزن و استقبارا یم سوت انسانس تکبر گج ابلیس از گو پنی نیکی سے تکبر پود قیامت استان قیامت پت کرن ملعون قرار ہمون اتی ربنا ظلمنا انفسنا ایمون میں گو خطا دبون چوک گئی ربنا ظلمنا انفسنا و ایلم تغفر لنا اگر نتو مغفرت کرک و ترحمنا اگر نتو رحم کرک لنکوننا من الخاسرین باس خسار والا ربن کر اعلان جنت دمو واپس ونچو شرط فا اما یاتی ینکم منی ہدن فمن تبیع ہدایا فلا خوف ولا هم يحزنون جنت وتی بنو دنیا اللہ تعالی دنیا بنو ان جنت جی وا دنیا اس مزیم کے اعمال کرے اللہ تعالی سنگ خاطر انسان تم سارے واتاں نے جنت کو دنیا نظام عبادت کو تبدیل اللہ تعالی ان یل آدم علی نبینا علیہ الصلوۃ والسلام پنی خط حق اعتراف کر اور ام سج گئی امس انتصاری پد ام سج گئی امس عاجزی پد ام خطا سج گو پیغمبرن ہن مبوز گسن تے اج ام سات اعلان اور جنت چ وقت قران مجید تے شریعت کی ساری نازل اللہ تعالی ام دعا انچہ باب صحیح غلط چھ باب شیخ الاسلام ابن قیم علیہ الرحمہ چھ گنا باب باب کہ اخ خطا یم سات عاجزی پاد گئی انکساری پاد گئی سو چھ بہتر تمی عبادت نش تمی اطاعت نش یم سات تکبر کو کہ چاہتی عبادت اس ابلیس تکبر گوس پاد لجین ربنا ظلمنا انفسنا آدم علی نبینا علیہ الصلوۃ والسلام سن یہ طریق رود ہر کس پیغمبر اس اندر ہر کس پیغمبر رود رب اس برو کن عاجز انکساری کران اور بے رود دنیا اس میں ساری خود بور چیز آنا سو گو مغفرت اڑیو حکم اظہار کے رب مغفرت کر جمن اس یوتا ادب دوبک آدم علی نبینا علیہ الصلوۃ والسلام اس ربس قریب پنی ات بنوور آدم علی نبینا علیہ الصلوۃ والسلام تم ون و الم تغفر لنا مگر یونس علیہ السلام ون گاڑی من لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین ربا بشو ظالم مگر ظالم اس نے خودشنا رحمت مے کر خطا کر مے گاڑی موز کو اللہ تعالی نے این کیا تو برو کین این تو پن خطا این تو اجی این تو انکساری این تو خطا مے ہز گو خطا سوشک پاک چورے شون کہیں معبود انی مگر بکیا چوس کنت من الظالمین بو ظلم مے گو خطا تو پیغمبر ہن طریق کیا شروع دوں مطلب گو ون گئی غلطی پروردگارا ون چھنا رحم کی میں خاطر چھنا گاری ہند شکم موز نیرن کائن وا یہ چیز حکم اظہار کرت کہن کے یونس علیہ السلام بن علیہ السلام ات ایکس
دون كلمن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. شيخ الإسلام ابن تيمية كتابي لك أمساد كيا حالت أس أمساد كيا قيفيت أس يونس على نبينا عليه الصلاة والسلام ركيا مچن أس كي يشبطا أس أشي غلطي غمز روز دار جو روج أس فاق جو جوت أس تراوی تي پاري أس نماز تي پاري أس يتش صحيح وچھو یس انسان نہ روزدار روز محتاجن پالان مگر صحت آسن باوجود چھو روزدار روزان بیاکھ انسان چھو ڈاک تراوان چور کران قتل کران قتل شاید زیادہ خطرناک اسلام خاطر کن دول کھاو چھو قتل کرن چھ کبیرہ گناہ دول کھاو روز چھ رکن اسلام اس خلاف یہ چھ رکن اسلام راو توے چھ ونان روزن صوم چھ رکن من ارکان الاسلام یہ چھ اسلام کے ارکان امس اک رکن بے چھ فرض تہ گو یس دول کھاو چھ دون خلاف کت کت خلاف چھ یہ چھ رکن اسلام اس خلاف ہچھو کبیرہ گناہ اس گناہ اکیس قاتل سنی خود بدکردار انسان سنی خود شراب چنو یس مدمن القمر آئیس شراب چنو بول آئیس تم سنی خود بطری لگو چو ساری ایم خود بڑ گونا بول کھا کیا ہم چھے کبیرہ گونا کچھ اس روک اسلام امیچ وضاحت کر حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ اس کس پر کرک وضع صحابن کیا اس دین آمد سمجھ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ان کو اعلان پنیس دوری خلافت اس اندر کہ یم زکاة رکاون ان کے خلاف جہاد کیا جائے قتل کرو اور اعلان ونن لو منعونی اقالا اگر یم رج ٹکر رکاون یس یم دیوان اش محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں دین یہ اونٹ مگر رز دین اس سوچ کے ان کو قتل کر فاروق اعظم رضی اللہ تعالی عنہ کو اعتراض کر امس تھامس تو سو بہادر سو جہالت اندر یہ چھن ابو بکر صدیق چھن مانا یہ کس کی کیا یہ زکاة دین چھا رکن اسلام یم رکن اس خلاف کر فاوا کافر او کافر ہے اس پر بنی الاسلام علی خمس شہادت اللہ الہ الا اللہ و ان محمد عبده و رسوله و اقام الصلاة دویم شن نماز و ایتاء الزکاة تیم شن زکاة و صوم رمضان پچو رمضان یم چھ رکن یم چھ ایسی درجس پر یس اسلام جو ارکان ہم اس کو نی خلاف گئے فاوہ کافر اس کے خلاف ابو بکر جہاد کرے گا پنی خلافت کین آخری ایامن مزدور فکر فاروق اعظم رضی اللہ یہ پتہ بڑ بار اجتہاد چھو روز چھا رکن اسلام روز چھنا رکن اسلام فاروق آدم رضی اللہ تعالی عنہ یس بازرس مز کھئی ہے دول کھاو روز چھو یہ چھو اسے عذر اگر بازرس مز کھین گچے زہر دو روز دیوان فاروق آدم رضی اللہ تعالی عنہ دپان اس اچھ پنین بچن دیوان کھلون گندن خطر تاکی مولان روزدار چھا بازرس مز محرم زانس مز کھوان یہ کرنے فاروق اعظم رضی اللہ تعالی عنہ برداشت ہے یہ چھنی آسان روزدار گوڑ چھ گسان ڈاکٹر سے میاد دود فلائن دود فستائن دود یہ چھ گسان گوڑ یہ چھ انا گوڑ سرٹیفیکیٹ بن بنا ہے روزو سوچ مود نہیں ہوتا کا کون جائے چھن اعلان ہی گون فلائن اس روزدار شام اس آسان مود
یہ چھ کن تہ جائے گھن کہ میڈیا کھوتمت آسان اخ خبر ہایو میڈیا اس مز کن جائے گراؤنڈ ریئلٹی مز فلان ہسا اس روزدار یہ مون یہ ہسا سبب بنیا روزدار روز اسلام ہر کھا عمل سو آمت بنا یت پہ انسان عمل ہرت ون روزن ساروی کھت بوڑ مقصد کیا اس رکن اور ات رکنس ست فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیغمبر ساروی کھت اہم چیز رود بت پن عجزی ہند اظہار پروردگار برہ کن بس اظہار یہ کور آدم علیہ نبی علیہ الصلوۃ والسلام تہ یہ کور نوح علیہ نبی علیہ الصلوۃ والسلام تہ یہ کور موسیٰ کلیم الہان تہ کور یہ کور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عجزی ہند اظہار کرنے پتہ کیا مغفرت ربا مغفرت خطا گئی تج نہ عبادت کریں توب نہ فاق دین کہین ابن قیم فرماوا علیہ رحمہ دپان لوگ کران گنہان پہ توب اہل حدیث کران ثوابن توب تو بس یہ کیا ونان ثواب تھی نماز مکلان پہ پر استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ مطلب یہ کہ پروردگارا یت پار ادبن ژے بروہ کن کھڑا گژھن اس توگ نہ گژھنی یت پار قرآن پرن اس توگ نہ پرنی یت پار خشوع تو خضوع تھاون اس توگ نہ تھاون استغفر بعض اوقات دپا ہے جی صوبن اسن گوی دپا ہے بہ شیرا کور پن پان مے تگیا اسن نا اتی مے تھا یہ بند ربس برو کن تگیا کھڑا گسن نہ تگیا کھڑا گسن تگان ابن قیم فرماوا علیہ رحمہ اس یہ لوک کران پن خطان پہ توب اس کران کت توب اس کران ثوابن تہ توب انس ابن مالک کران بیان وچو کیا فرمو نبی کریم صلی اللہ علیہ وسلم مے کیاز پور یوت انس بن مالک کران بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی خطبہ ہے تیرے کر کھانی اس کو سوال الا ما عمن یا رسول اللہ تے کیا اس کو امین یا رسول اللہ فرمو اتانی جبریل فقال لی یا محمد من جا جبریل تیمون یا محمد رگیما انف امرین ذکر دا اندہو فلم یسلی علیکا سو گچھن نامراد سمو لیکن دنیا مز کنے یمس نش تہن تذکر کرنی فلم یسلی علیکا سو پیر نو درود قل آمین سو ون حض آمین نبی یو صلی اللہ علیہ وسلم فقل تو آمین میں ون آمین کو یہ دعا کرنی سوز اللہ تعالیٰ جبریل علیہ السلام زمین ٹھہ کتہ شریک ٹھہرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شرک فی رسالت تہ شرک فی عبادت یوت اہل سن موضوع اکوئے کہ شرک فی عبادت یہ اس موضوع یہ تو یوت موضوع اشرک فی عبادت اش شرک فی رسالت تہ اخ موضوع اگر چہ اخ پر کم کام گسان چہ مگر ہمارا حق ہے یہ ہے ہم شرک فی رسالت پہ کام کریں کتہ آئی بناون جوتین نبی کتہ آئی بناون نبوت کر مقامن پر مقامس پر کتہ آئی کھڑا کرن اگر نہ تمن نبی ناو تھو کہ اس کی مر کھڑا کرے دویم رگیما انف امرئن سو گشن ہز نامراد یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سم گشن کامیاب دعا کس کران جبریل علیہ السلام آمین کس کران آمین کران محمد رسول اللہ دشوے چھ مخلوقات مز ساری کھت عظیم یم بس بیش مخلوقات مز عظیم کہیں آسمانی مخلوقات مز جبریل علیہ الصلوۃ والسلام زمینی مخلوقات مز بلکہ آسمانی مز کہ محمد رسول اللہ ایم کھت چھا کان دعا دنیا سن دخل علیہ شہر رمضان سوت گسن نامراد یمس پر ماہ رمضان دخل کو سما خرج پدرا
ولم يغفر له تمس گونا مغفرت حاصل گو يمس ماهرم اسمنا ماهرم زانس كمس گو ساري خود زياد نقصان آدم على نبينا عليه الصلاة والسلام گو ن يوتا نقصان جند مز نيرون يوتا نقصان تمس شخص گو يمس ماهرم زان دخل گو تم لب ن مغفرت كازي جنت مز نيرن پتو لوب تي مغفر آدم علا نبينا سو وہ واپس جنت اسن مگر جنت مز نيرن يكوتا سايكو تراما چھو ساري خود عجیب چیز ماہ رمضان پتو يس ن مغفرت حاصل گو سو تي گوس ات سايكو تراما اس مت يج گو وين کا يج سزا وين ات کا رغيما انفو امرئن تريم دعا قور جبريل عليه الصلاة والسلام رغيما انفو امرئن ادرك ابوائه سجقشن نامراد یہ مول موج لب او احدهما یا امام از احق فلم يدخلاه الجنة یکون مالس ماجل خدمت کرنے سے جنت از دلتن یہ چھو دنیا سے بدترین انسان گو بدترین انسان چھترے نامراد چھترے سو گو گرنیوک یسن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نام مبارک پوزد پاتن درود پاڑی دویم گو سو یمس ماہ رمضان داخل گو مغفرت میلے اسن کیا تریم گو سو یم مول موجن خدمت کرن پاتن جنتس گو چکو منان میچو ملازم لوگو تو تاجر شوق دپان چی مولیس ماج کر خدمت دپان میں چو مول بوئی نقصان بیاغ بوئی کیج کرن خدمت چو کنجا لے کے بیاغ تکیج کر چلے کے فکار تاکی کے بیاغ تکیج کر یس مول موج اجی ترائی الگ نیر دور بس نکیج مول مولیس ماج خدمت چو سو واجب این خطر ہے کو باز اوقات بیاغ واجب ترک کرن یہ مغفرت لبنک شرط فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکیس حدیث فرموک نت فرموک ربا صائم لیس له من صیامه الى الدماء کتا روزدار یمن بچ ورے میلی کی تیری کس گو روزدار تیری کس منو یورو کیاو قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من صام رمضان کیا رمضان چھ غیر منصرف من صام رمضان ایمانا و احتسابا زی چیز گسن داخل گسن روزن ایمان ایمان مطلب گون لا الہ الا محمد رسول اللہ پر ایمان یہ گون ہو ایمان کی شرعی ایمان یت ونان چھ بعض اوقات چھ شرعی ایمان مراد اسن کی ات چھ لغوی ایمان مراد یقین تمن چیزن پہ تمن فضائلن پہ یم بیان کئی محمد رسول اللہ و احتساب احتساب گو رقب بکر ہاو یم چیز بیسی قال رسول گفیر اللہ ما تقدم تمس گو مگر گو ماہ رمضان چن روزن مز اگر زی چیز داخل گئی سو گو ایمان تو احتساب اگر کن سات ٹائم ملے ات کرو وضاحت ایمان تو احتساب کت پہ روزن مز دخل مغفرت کت پہ ملے تو یت مز واریا چیز بیان کریں تم آئیں بیان کریں کن زکات وغیرہ واخر دعوانا ان الحمدللہ رب العالمین الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين قال الله تعالى في الكلام المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واریا ہاوچھ سوال دعا خطر لکھمت بیہ کر بہ گزارش تو کیا چھو یہ پن پروگرام آسان مسجد شریف واریہ پوس ات مز دم دعائے شفا خطر زہ ہاتھ روپیہ
لڑکا باہر امتحان کے لیے گیا ہے أمس بھی 5-7 روپیہ بیاکھ چھو بشیر احمد دعا کے لیے 2-7 روپیہ دیوان تین بہنیں امتحان کا کام امتحان کی کامیابی کے لیے ترے بہن چھ دیوان امتحان کی کامیابی خاطر 7 روپیہ غلام احمد گڑا صاحب دعا شفا خاطر یا بینشی بزرگ عطام تھی روپیہ 2-7 دیتے ہیں اہل عیالس دعا علی محمد دعا خیر و برکت کے لیے 200 روپیہ فیاض احمد دعا خیر کے لیے 50 روپیہ دعا مغفرت خاطر بیاکھ دیوان 7 روپیہ دعا شفا خاطر دیوان بیاکھ تو مگر پونس تو کی کام مسجد شریف یہ ونو نہ بورڈ کیم رقم کی بورڈ رقم کی یس پر انسان دپ نہ چلو اللہ تعالی اگر کم تہ قبول کرے یہ واریہ بورڈ یس اخلاص آس بیش بیاکھ موج تو کور دیوان 1000 روپیہ دعا خیر خاطر مرحوم الطاف احمد صاحب دعا مغفرت 7 روپیہ دیوان یہ بیش والدہ طارق احمد کی طرف سے دعا خیر خیر و عافیت جب 5-7 روپیہ دیوان یہ بیش بیاکھ اخ شخص دیوان ہمسایہ ماجی کی طرف سے بچوں کی شفا کے لیے 1-10 روپیہ دیوان مسجد کے لیے اس مانگو پروردگاری کریم اس پروردگارا یمو نسوز پروردگارا یت مسجد شریف اس کنجد توفیق اللہ تعالی دیس وار وار انشاءاللہ یم سات ایمان مضبوط گسان چھو دیوان چھ پانے اش وچھمت تم تہ کی یم مسجد پونس دن کے غرض مسجد تراوان دوان پونس گس نی پین کی اڑن مال اسن تور دنیا اس مچ اڑن مال تور تم جن جان مگر مال دن کی یہ اخ طبقہ اڑ چھ تم یم مال دی سوری کرن خرچ عزت گس روزو باب کرنا ون حج ہوئی سو بن مال گسن خبر کو دی خارج اس گس عزت کرو گو ارش عزت خاطر مال تے کران خارج ارش مال خاطر جان ہی کران خارج دبان جان گسن مر مال م گسن اس مال کے حوال انسان اس تمنا آسان توٹ آسان مال اس منگو پروردگار اس کو ساری کو بہترین مال جسو یس رب سن وتہ من خارج گس ابن قیم علیہ رحمہ فرماوان کہ یہ دعا قبول گسن خاطر اخ سبب یہ کہ یہ دی اللہ تعالی سن وتہ من مال أم سن دعا يم في يم قسم قبول بياخ سبب شو يس فاين دي ساكي حسنا يم سات دعا قبول قسان جو اس منگو پروردگار اس پروردگار اي مونو جت ربا تي حاجت تي کر روا پروردگار تي حاجت کر روا پروردگار تي هون دل خول مسجد و خطر درزگاو خطر اسلامی کامیو خطر كاج ترين پیش چو اسلام مقدار و مدار ترين پیش چو اسلام مقدار و مدار آگو يس میدان کارزار اس مونو شو دویم گو علم تریم گو صحیح یمائی ترچے یمن پر اسلام اسلامی ترتھم مال وول چھ مال دیوان اسلام چھ مدد گسان علم وول چھ علم پران اسلام چھ مدد گسان میدانی کارزار اس منشن نفر یہ چھ کران پنی کم اللہ تعالیٰ سنی وائتی مز اسلام چھ مدد گسان یمائی ترچے اہم مال چھ اہم اسلام ضرورت اس منگو پروردگار اس پروردگار یوز بیمار ربا تیمن کر شفا پروردگار بیمارن کر شفا پروردگار یم اندر چھ نبر چھ ہسپتالن مز چھ ربا یوس یت بیمار ربا تمس کر شفا پروردگار بیمارن کر شفا پروردگار اس چھ پرمت بوزمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ چھ بیمار کران نظم مگر سر کران شفا نظم بیمار چھ وتھان کی کہ ون بیمار چھ وتھان آ گو اسلامک پرسپیکٹو یہ الگ بیا گو سائنٹفک پرسپیکٹو یہ الگ اسلامک پرسپیکٹو چھ بیمار چھ نازل گا یمس پر حکم آسس تمسی گژھ سائنٹفک پرسپیکٹو چھ بیمار چھ وتھان وتھن گو اخ نازل گژھ گئی بیا مثال کر بیان اخ نفر چھ یہ ریگستان سن پھشامت امس چھ بنانی بت کی غذا چھس نہ کہین یہ مر ون یہ پو برو پہن ام لوب کھار مومت ات اس وری گومت رت گومت ترت گومت امس ون روبن کیا ام سائنس دپس اخ نہ یہ بیکٹیریا گئی یہ چھ ختم سے مرک روبن دوس نہ چمرک نہ کیت کھیا گویا کہ سائنس یہ پرسپیکٹو کو چینج اسلامن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پروردگار یمن بیمار ربا تمن کر شفا پروردگار شفا عاجل